مىلياردېر مەبلەغ سالغۇچى جورج سوروس ۋال كوچىسى ژۇرنىلى ئۈچۈن يازغان ماقالىسىدە خىتاي ھەققىدىكى ئاگاھلاندۇرۇشىنى تەكرارلىدى. سوروس ماقالىسىدە مۇنداق دېگەن: خىتايغا مىليارد دوللار مەبلەغ سېلىش ئېچىنىشلىق خاتالىق. ئامېرىكا مەبلەغ سېلىش شىركىتى بلەكروكنىڭ خېرىدارلىرى بەلكىم زىيان تارتىشى مۇمكىن. تېخىمۇ مۇھىمى، ئامېرىكا ۋە باشقا دېموكراتىك دۆلەتلەرنىڭ دۆلەت بىخەتەرلىك مەنپەئەتى زىيانغا ئۇچرايدۇ. سوروس ئالدىنقى ئايدا ۋال كوچىسى ژۇرنىلىغا يېزىلغان يەنە بىر ئوبزوردا خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭنى تىلغا ئېلىپ، ئۇنى دۇنيادىكى ئەركىن جەمئىيەتلەر ئۈچۈن ئەڭ خەتەرلىك دۈشمەن دەپ تەسۋىرلىدى. تالىبان 7-سېنتەبىر سەيشەنبە كۈنى ئافغانىستاندا ئىسلامچە ۋاقىتلىق ھۆكۈمەت قۇرۇلغانلىقىنى ئېلان قىلدى. تالىبان باياناتچىسى زاھىبۇللا مۇجاھىد موللا ھەسەن ئاخۇندىنىڭ ھۆكۈمەتكە رەھبەرلىك قىلىدىغانلىقىنى ئېيتتى. مۇجاھىدنىڭ ئېيتىشىچە، تالىبان سىياسىي ھۆكۈمىتىنىڭ باشلىقى موللا ئابدۇللا غەنى بۇرادەر ۋاقىتلىق ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن باش مىنىستىرلىقىغا تەيىنلەنگەن. ئۆزبېكىستان مائارىپ مىنىستىرى شېرزوف شېرماتوف بايانات ئېلان قىلىپ، دائىرىلەر نۇرغۇن ئاتا-ئانىلارنىڭ نارازىلىقىدىن كېيىن ئاق ياكى ئوچۇق رەڭدە بولۇشى شەرت بىلەن مەكتەپلەردە ياغلىق ئارتىشقا رۇخسەت قىلىشنى پىلانلاۋاتىدۇ، دېدى. سوۋېت ئىتتىپاقىنىڭ تەسىرىدە ئۆزبېكىستاندا 1994-يىلدىن باشلاپ مەكتەپلەردە ياغلىق ئارتىش چەكلەنگەن. يېقىندا قازاقىستان ھۆكۈمىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىلىش لاگېرلىرى ھەققىدە مەلۇمات توپلىغان رۇسىيەلىك تەتقىقاتچى جىن بۇننىڭ قازاقىستانغا كېلىشىنى مەنئى قىلدى. ئىگىلىنىشىچە، بۇ تەتقىقاتچى ئۆز تور بېتىدە يىغىلىش لاگېرلىرى ۋە تۈرمىلەر ھەققىدە 25 مىڭغا يېقىن گۇۋاھلىقلارنى توپلىغان بولۇپ، بۇنىڭدىن دۇنيا ئاممىۋى ئاخبارات ۋاسىتىلىرى ھەمدە ھوقۇق قوغداش تەشكىلاتلىرى پايدىلانماقتىكەن. گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل 69-نۆۋەتلىك خەلقئارالىق ماشىنا كۆرگەزمىسىنىڭ ئېچىلىشىغا قاتناشتى. مېركېل بۇ يىل گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە ئۆتكۈزۈلگەن يەرمەنكىنىڭ ئېچىلىش مۇراسىمىدا سۆز قىلىپ، دۆلىتىنىڭ يەنىلا كۈچلۈك ماشىنا ئىشلەپچىقىرىش مەركىزى بولۇشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى ۋە كىلىماتقا ماس كېلىدىغان ئۆزگەرتىشنىڭ گېرمانىيە ماشىنا سانائىتىدىكى خىزمەتلەرنى قوغداش بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى ئېيتتى. قازاقىستاننىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى قازاقىستان بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنىڭ مۇھىملىقىنى تەكىتلەپ، تۈرك مەبلەغ سالغۇچىلارنى بۇ دۆلەتكە مەبلەغ سېلىشقا چاقىردى. شۇنداق بولغاندا، ئۇلار بىرلىكتە ئوتتۇرىغا قويغان يېڭى نىشانغا يېتەلەيدىغانلىقىنى بىلدۈردى. شوتلاندىيەدىن يەنە مۇستەقىللىق ئۇچۇرى كەلدى. شوتلاندىيە باش مىنىستىرى نىكولا 2023-يىلنىڭ ئاخىرىدا مۇستەقىللىق رېفېراندۇمى ئۆتكۈزۈشنى پىلانلىغانلىقىنى ئېلان قىلدى. شوتلاندىيە مىللىي پارتىيىسىنىڭ قارىشىچە، گەرچە شوتلاندىيەلىكلەر 2014-يىلدىكى ئومۇمىي خەلق بېلەت تاشلاشتا 55% بىلەن مۇستەقىللىقنى رەت قىلغان بولسىمۇ، ئەمما ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىشى ۋەزىيەتنى ئۆزگەرتكەن بولۇپ، يېڭى رېفېراندۇمغا ئېھتىياجلىق ئىكەن.